Subscribe my YouTube channel Sindhi Tips. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هلڙي بندوق تنهنجو ٺڪاء. مٺل جي بابل هاڻي مون کي ٺڪاء ڪڍڻ ڏي. وارو ڪر. لالو يار وڏي ڳالهه اهي اٿئي سڀ سٺيون شيون تنهنجي کاتي ۾، هيء به تنهنجي کاتي ۾. آء لو يو لالي، معنيٰ لالي به تنهنجي کاتي ۾. پر ڳالهه ته ٻڌاء، رنن جي ريل گاڏي ٺاهيندي ڇا؟ اڙي هيڏي ڄرڪا ڄرڪا ڪنهن جي ڀاڳ سان ريس ناهي ڪبي. سڙ ٻئي پيء پٽ. هيڏي. بابل اها منهنجي اٽي واري چڪي بند ڪر. سيٺياڻي هڪڙو عرض ڪيانء، هي 5000 ته مون کي اڌارا ڏي ته سيٺ ڌنو وٽ چندي جا جمعو ڪرايون. 5000؟ ها؟ مان ڇو ڏيان؟ مون وٽ ڪهڙي حرام جي مايا پوري پئي آهي ته مان توکي ڏيان؟ 5000 ڏي ته جمع ڪيئي. ڏس سيٺياڻي، صدقو وڃائي نه اٿئون، اڃا اوڌر جي ماء ڪونه موئي آ. پيء ته مري ويو اٿس نه. سيٺياڻي، مان توکي ڪيترا دفعا پيار سان سمجهايو آ ته تون مون سان پيار جي ۽ پئسن جي لوڊ شيڊنگ نه ڪندي ڪر. جڏهن پئسن جي لوڊ شيڊنگ ڪندي آ نه، مان سڄو سڪي ويندو آ، تنهنجي سر جو قسم. مئا سر سڙيا، سڪي سڪي نپوڙيل ڄئور جهڙو ٿي ويو آن. اڃا ڇا سڪندين؟ قهر پيا، توکي خبر به آهي ته سيٺياڻي سر ڏيندي سر نه ڏيندي، پوء به ويٺو ٿو ڄاڙي هڻين. سيٺياڻي تنهنجو سر کپي، تنهنجي سر کي ڇا ڪنداسين؟ سر جي صدا ڪر پيء جو پلاند، ڏي سر. اوئي ڏي بيعقلا، سيٺياڻيء جي سر وٺڻ جي لاء توکي ڏهه ڏهه دفعا جنم وٺڻو پوندو، معنيٰ وري وري ڄمڻو پوندو، پر سيٺياڻي سر ڪونه ڏيندي. اي سيٺياڻي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، ڊرامي جا سئو ڏيڍ قسطون هلي ويون آهن، تون هڪڙي قسط ۾ به سر ڪونه ڏنو آهي. مان ڪهڙو استاد منظور علي خان جي ڏوهٽي جي پوٽي آهيان، جو مان ويهي ته توکي سر ڏيان، سر ٻڌايان. هونء به مان توسان گهڻو نڀايو. ها، قرب جا خرار ڏنامانء، پر تو ڪو نه نڀايو مون سان بي قدري جا پٽ. اڇي ڏاڙهي، منهنجو مطلب آ ته ته اهو اڇي مٿي ۾ تون ڪوڙ نه ڳالهاء، سر سام ٿي ويندوئي. تو ڪڏهن قرب جي ڪاتي سان هن گهوٻاٽي کي ڪٺو ناهي، نه ڪو ڪا قرب جي معجون کارائي ٿي ته مان ائين ٿلهو ٿيان، سيبتو ٿيان، سهڻو ٿيان اڃا به. ڇو؟ اهو ڏينهن وسري وئي جو وي سي نڪتي پنجن لکن جي. مان دل جي دروازن جو انجي سان ڀڃي تنهنجي لاء کولي رکيو هو، پوء تو ڇا ڪيو؟ ستل سور نه جاڳائي سيٺياڻي. ستل سور نه جاڳائي يا برقعي واري مائي پئسا ائين ڳڙڪائي وئي، ائين ڳڙڪائي وئي جيئن مانگر مڇ مورڙي کي ڳڙڪائي ويو هو. پر هاڻي پرواهه نه ڪر، پرواهه نه ڪر منهنجي مٺي، پرواهه ڇو ٿي ڪرين؟ هي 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 آيو آ نه هاڻي اوڏانهن ٻاهرئون ولايتي ماڻهو جيڪو چئي ٿو توکي تيل ڪڍي ڏيندم گهر مان، ذخيرا ٿيندا وڏا، پئسا ملندا، نوٽ ملندا، پوء ته اسان لک پتي نه ڪروڙ پتي هونداسين، دبئي ۾ هلي ڪنهن ڀلي هوٽل ۾ ترسي پاڻ پيار جي شادي ڪنداسين، معنيٰ پيار جو پرڻو. ٻليء کي خواب ۾ چچڙا، دبئي ۾ هلي شادي ڪندو. مهانڊو ڏٺو ٿي پنهنجو، چتائي ته ڏس پاڻ کي. اڙي سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. پرڻو ٿو ڪري پيار جو. پر اک ۾ آ سهڻا اک ۾. ٻئي آڱريون هڻي دوڏا ڪڍي رکنديسانء. اک ۾ آ چڻا اک ۾. واهه جي سلفي آ ٻيو آهي به نئين اسان جي ڳوٺ جي ته ناهي پر اتي ڇو بيٺي آ؟ شيء يار ڀلي آ. لڳي ٿو مالڪي ڪانهيس تڏهن اڪيلي آ. ڏسانس ڪوشش ڪري متان ٺهي وڃي. آهي جي صفا پلاسٽڪ جي گڏي، الائي ڪير رکي وساري ويو آ. ڳوٺ وارو جنهن جي به گڏي آ پنهنجي کڻي وڃي، نه ته مان کنيو هليو ويندوسانو، اسان کي گهر ۾ به ان جي ضرورت آ. اي مسٽر، تون ڪير آهين؟ مان؟ مون کي تون نٿي سڃاڻين؟ نه. ڪمال آ، مون کي نٿي سڃاڻين؟ واقعي به مون کي نٿي سڃاڻين؟ چيم نه ته ڪونه ٿي سڃاڻان. تون مون جهڙي شخصيت کي به نٿي سڃاڻين ته مون کي سمجهه ۾ نٿي ڳالهه اچي ته پوء تون ڇا آهين؟ نٿي سڃاڻان، قسم کڻان ڇا؟ تنهنجو به ڏوهه ناهي نه، منهنجو غائبانه تعارف توسان ڪنهن ڪرايو ئي ڪونه هوندو. سڄي ڳوٺ وارا ساڙ سڙيل آهن، سڙن ٿا مون تي، متان موالي جو تعارف ڪرايون ۽ موالي هيرو بڻجي وڃي. ها ان جي ڪري مون کي زيري ڪرڻ جي لاء پاڻ کي هيرو بنائڻ معتبر ٿي آهن. پر تون پريشان نه ٿي، مان توکي پاڻ ٿو پنهنجو تعارف ڪرايان. هاڻي ٻڌجانء منهنجي تعارف کي ته تعارف منهنجو ڪٿان شروع ٿو ٿئي ۽ ڪٿي وڃي ختم ٿو ٿئي. نه نه انهي جي ضرورت ڪونهي. نه نه وري به سوچ، منهنجو تعارف ٿيل هوندئي نه ڪٿي نه ڪٿي مشڪرن جي ڳوٺ ۾ مان توکي ڪم اچي ويندس. سمجهه سمجهه. مون وٽ ايترو ٽائيم ڪونهي. ٻڌ لالو ڪٿي آ؟ هتي به لالو، جٿي ڪٿي لالو. ان لالوء مان ته ڦاسي آئون. هر جاء تي لالو، اسان ڄڻ ڄاوا ئي ڪونه هون. لڳي ٿو ته هاڻي ان لالوء کي ڪڍڻو پوندو. ڊرامي مان؟ نه نه ڳوٺ مان. ڊرامي مان ته هو مون کي ئي ڪڍي ڇڏي. باقي ڳوٺ مان لتون مڪون هڻي ائين ڪڍي ڇڏيندوسانس جو ڪير مون کان پڇندو به ڪونه. ولايتي پمپ ڊيزل تي نقشو به اچي ويو آ. هاڻ اهو ٻڌاء ته ڳوٺ جي ڪهڙي پاسي ڪٿي پيٽرول آ ته جيئن ونگار ڪري هي کوٽرايون ۽ پيٽرول ڪڍون. تڪڙ نه ڪرينگ نه ته ندي سڪينگ. اسان نقشو ڏسينگ، پڪ ڪرينگ، پوء کوٽرينگ. گهڻو وقت لڳندو؟ اهو ته منهنجي ڇوڪري کي خبر هجينگ. پوء ان سان ميٽنگ ڪيون. No meeting, no meeting, setting, setting, diesel تي. جيڪڏهن اهو بار مون تي ٿا رکو ته پوء مان هڪ ڇو، ٻه ڇو، ٽي ڇو، ڏهه ڏهه دفعا سيٽنگ ڪرڻ لاء تيار آهيان. تڪڙ نه ڪرينگ، ڊگهي هجينگ، ٺونشا هڻينگ، چشمو ڌوڙ هجينگ، يو آئر گوئنگ ڊيزل تي. پر اهڙي جا ٺوشا به اکين تي. معنيٰ کٽي کڻينگ. ڀلا ٻڌ ولايتي صاحب، اها جو ڪا ڇوڪري آئي آ، اها ڇڙي آ يا سگهري آ؟ What you سي؟ نه نه اهو مهمان آ نه، پڇڻ ضروري آ، انهي ڪري اڳتي ڪونه پڇندس. مون سان پاڻ نه ٺهينگ. مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. لالو هاڻي وقت اچي ويو اٿئي. توکي برش هڻڻ جو؟ نه نه ڪروڙپتي ٿيڻ جو. ڪروڙپتي ڪيئن؟ جي پيٽرول نڪتو نه اسان جي گهر مان ته ڪروڙپتي ٿي وينداسين. ها اسان ڪروڙپتي ٿينداسين پوء ته تمام گهڻا برش لڳندا. اچي هي پاڻي پيء ۽ تون نه جلدي جلدي وڃي سيٺ ڌنوء جي اوطاق تي وڃ. تون ڇا جي لاء هن وقت تنهنجي ضرورت ئي اچڻ جي. مان ته لالوء جي لاء پاڻي کڻي آئي هيس. لالو جي زال مان آهيان. رڳو نالي ۾ آهين. خدمت ته لالوء جي مان ڪري رهي آهيان. تون لالوء جي چمچاگيري نه ڪر. چمچاگيري؟ چمچاگيري ۽ مان؟ تون به گهڻو ٽائيم خراب نه ڪر لالوء جو، سمجهيئي؟ منهنجون اکيون بند آهن، مان برش پيو ٿو هڻان. پوء کول اکيون، ٻڌ. منهنجا ڪن کليل آهن، ٻڌان پيو ٿو. اکيون کول ۽ ڪنن سان ٻڌ. چلڪڙي معتبر ٿيڻ جي ڪوشش پئي ڪري. مان ٿي چوان هن کي گهلي ڇو آيو آهين؟ نه نه مان ڪٿي گهلي آيو آهيانس، مان ته هن کي ٻانهن مان وٺي آيو آهيان. پر ڇا جي لاء؟ وڃي ڇڏي اچيس. هاڻي جو هاڻي ڪانه ٿي کپي ڏائڻ ڏوسي. هن مهل ناممڪن آ، سيٺ ڌنو وٽ مهمان ويٺا هوندا، ان کي برش پيا هڻندا هوندا، ان ڪري مان وڃان ٿو، وري ٻئي دفعي ڏسنداسون ان ڳالهه کي، ٺيڪ آ؟ هاڻي ٻڌو مان وڃان ٿا، هڪ ٻئي کي برش نه هڻجو، ها سمجهايان ٿو. ڳوٺ ڏکيو آ. هائي الله مان ڇا ڪيان منهنجو هي لالو مون کان ئي ڦري ويو. منهنجا محب مٺا. مهرباني بابر مهرباني. توکي ڪونه ها. منهنجا محب مٺا، وسري نٿي، وسري نٿي، وسري نٿي، وسري نٿي. يار مون کان وسري ئي نٿي، منهنجي اکين تي ترڪي پئي ٿي، ترڪي. بابل، ڪير اکين جي اڳيان ترڪي آئي اٿو؟ لالي؟ اڙي لالي نه، لاليء سان ته مان اڳ ئي محبت ڪندو هان، آء لو يو لالي. پر هوء گيسٽ معنيٰ مهمان جيڪا پيٽرول پمپ ڳولڻ آئي آهي هتي، دل ٿي چوي ته هينئر ئي هينئر ڪنهن ملي کي وٺي وڃي نڪاح ڪيانس. اڇي ڏاڙهي اٽو گهر. ابو گهڻي ۾ ملندي؟ بابل مائي آ مائي، ڪا دڪان تي رکيل چاٻي واري گڏي ناهي. تو جهڙا ته هوء ڏينهن ۾ 10 کپائيندي هوندي. مٺل ڪٿي ملندي؟ ڪهڙي ٽائيم تي ڪيترن سيڪنڊن ۾ ملندي؟ دل ٿي چئي ته مان هن سان دوبدو ملاقات ڪيان. بابل ان جي لاء توکي خرچ ڪرڻو پوندو. منهنجو مطلب آ ته ڪا دعوت ڪرڻي پوندي، ڪو ڇيلو ٻيلو ڪسندو. اڙي ته پوء مان خرچ ڪندس. گهڻو خرچ ڪيان، 5000، 10,000، 20,000 جيڪي چئين. بابل ڌنوء کان ٽائيم وٺڻو پوندو. اهو ڀلا ڌنو آڻي انهي سنهي ڪم تي لٿو آ ڇا؟ هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل مهمان هن جي آ، ظاهر آ اجازت ته هن کان وٺنداسين نه. ها ها نيڪيء جي ڪم ۾ ڪهڙي دير، هل ته هلون برڪس. مان ڪپڙا مٽايا، ڪاٽن جا ڪي وڏا وڏا ڪپڙا پايا، سينٽ جا ڪي ڦوهارا، ڪن ۾ عطر جا ٻڙا وڌا، پوء هلون ٿا. هل ڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل 5000 رپيا به کڻجو، اهي به جمع ڪرائڻا آهن. جمع ڪرائيندو نه ته هو جيڪا پيٽرول واري آ نه اها توهان کي ڏسندي ته 5000 رپيا جمع ڪرايا اٿئي، توهان جي لي لست ٿيندي. ها يار ڳالهه صحيح ٿو ڪرين. کڻو ٿا کڻو ٿا آهي ته ڪونه پر ڪٿان به پٽ سٽ ڪري کڻو. اڙي هيڏي ولو تو به چندي جا 5000 اڃا تائين جمعو نه ڪرايا آهن ڇو؟ مٿي ۾ واهه ڀرجي ويو اٿئي ڇا؟ ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. اڙي اڙي تو وٽ چندو جمع ڇو ڪرائين؟ تون جواري ماڻهو ٺڳ پهرين نمبر جو پئسا ڏيون ۽ تون جوا ۾ هارائي ڇڏين پوء ذميوار ڪير آ ها؟ ڪلو بابو ولو صحيح ٿو چوي. معنيٰ توهان جي اميد ئي ناهي 5000 ڏيڻ جي معنيٰ توهان ڏيندو ئي ڪونه. ٺيڪ آ توهان 5000 نه ڏيو جن ڳوٺ مان پينٽرول نڪتو ته پينٽرول جي هڪ ڪپي به ڀرڻ ڪونه ڏيندوسانو. اڙي ڇو نه ملندو؟ مان مشڪرن جي ڳوٺ جو مشڪرو نه آهيان ڇا؟ چندو نه ڏيندي ته ڳوٺ مان اڏري ويندي ڪونه رهندي. مٺل هاڻي ري باتي ڪڪڙ ته پاڪ ٿي ڏي. اڙي تون ٿيندو ڪير هئي اسان کي ڳوٺ مان نيڪالي ڏيڻ وارو آ؟ ڪلو اسان چندو جمع ڪرائينداسين تو وٽ نه ڊائريڪٽ انهن وٽ. ڪنهن وٽ انهن وٽ؟ اڙي جيڪي پيٽرول ڳولڻ وارا آيا آهن انهن وٽ به وري ڪنهن وٽ؟ ها اسان انهن کي هٿ ۾ ڏينداسين پنهنجن هٿن سان. ها هٿ ڏي هٿ کي. پر انهن سان ڊائريڪٽ ڪير به نٿو ملي سگهي ڇو جو سيٺ ڌنو جو اهو حڪم آ. ڌنو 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 ڪير ٿيندو آ ڌنو توکي خبر ڪانهي؟ ته مان بيستن جو چيئرمين آ، ڳوٺ جو اڌ چڱو مڙس آ، منهنجي مرضي آ جيئن کپي تيئن ڪيان. اڄ مان مهمانن کي پنهنجي اوطاق تي شفٽ ٿو ڪيان. تنهنجو ڇا وڃي بابا، تون وڃي پنهنجو ڪم ڪار ڪر، هل مر هليا مٺل، هل بابل بندوق جا ٺڪا ڪران. لڳي ٿو سيٺ ڌنوء جي چڱ مڙسي واري پڳ هن جي مٿان رکڻي پوندي. ايترو ٿو ڳالهائي. ماسي او ماسي. ڦوٽ. وات ۾ اهو ڀلا ڏڪر اٿئي يا ٻيا اکر ڪونهن هي خالي ڦوٽ اٿئي. اسان کي ڪير سڏ ڪندو آهي نه ته موالي مان چوندو آهيان جيئو جيئو اکر وات ۾ نٿو اچئي. مان به مهانڊو ڏسي موٽ ڏيندي آهيان. جهڙو مهانڊو تهڙي موٽ. ڇو؟ منهنجي موٽ توکي مهڻو لڳو ڇا؟ اڄ ڀلا وات مان ڇرا به ٿي ڪڍين دنالي بندوق هئي ڇا؟ يا بابي گوباٽي ڪا بيعزتي بيعزتي ڪئي ٿي تنهنجي. گوباٽو پاڻ وتندو آ ماڻهن کي ايلاز ڪندو ته مون کي اڄ بجا ڏيو ته ڏينهن سولو گذري. اهو منهنجي بيعزتي ڇا ڪندو؟ مان پاڻ هن کي قرب جا ڪارتوس هڻي روانو ڪيو آ. तूं पंहिंजी ॻाल्हि कर। जे बेइज़ती कराए ॾींहं सुठा गुज़ारण जो शौक़ु थियो अथई त उहा ॻाल्हि कर। बेइज़ती करण जा मूं वटि ख़ज़ाना अथई पुट। हा, न टको लॻंदी न पैसो, मुफ़्त में पियो मलबी। मासी इहा त ख़बर अथई न असां हाणे वरी करोड़पति थियण वारा आहियूं। पोइ बि मुहांडरा ऐं इहे नसीब अहिड़ा ई हूंदव, रोहे रला मथे कला। हा साईं, तव्हांजा त वॾा नसीब भला आहिनि। घर वई सो भाउ खसे वई, परावण दरनि ते वेठी आई त बि असांखे बि मेहणा ॾिए। बाबे गोबाटे जी मां हिकिड़ी बि न मञा, बसि इहो चिलकिण जे करे तव्हांखे रहण ॾिनमि, सो बि चिलकिणी बि भॼाए छॾियई। हाणे तुंहिंजे रहण जो जवाज़ पैदा थिए थो। महिरबानी करे सुभाणे टपड़ टील करे ऐं हितां निकिरो, जान छॾियो, असांखे छॾियो, असां अकेला निंड बिंड त कयूं, सुम्हूं त सही। चिलकिणे ते छा यादि आयो? कलाम न, चिलकिणी पाण चिलकिणी बि त कलाम खां घटि न आहे न। ओ मूंखे रुवारण वारा, नेठि तूं बि रोईंदे, कोई जॾहिं दिलि टोड़ींदई, साॻो मुंहिंजे मोटी ईंदे, ड्रुकंदो भॼंदो ईंदे। ओ मवाली, इहे रांभाट करे न रो, मुआ कहर पिया। मूंखे तुंहिंजे इन्हनि रड़ियुनि रांभाटनि ते ॾडर थींदो आहे। सेठाणी, बाबे जे पटके जो कसम आहे, चिलकिणे खां सवाइ मुंहिंजी दिलि फाटई थी। मार पवई, दिलि अथई जा फूकणो अथई जो फाटी पवंदई। ठाहियो हाणे छॾे हिन ॻाल्हि खे, उन ॾींहुं सुरीली आई हुई। वई कॾहिं जो आई? मुंहिंजो मतिलबु आहे सुरीली असांजे घर आई। उहा त सदाईं ईंदी वेंदी आहे। नई का ॻाल्हि कर, पुराणियूं ख़बरूं, पुराणो रेडियो ई छा? नई ख़बर ॿुधाए, चिलकिणे जी ॻाल्हि कर त मुंहिंजो हांव ठरे। सुरीली बि त चिलकिणीअ जी ॻाल्हि पई करे न, ज़रूरु हुनखे ख़बर हूंदी न त किथे आहे चिलकिणी। मस अञा चिलकिणीअ जी ॻाल्हि कयईं पई त मथां इहो मोह निभाॻो कलू अचे फहको कयो, खबियूं खयूं हलियो वियुसि, ॻाल्हि उते ई छुटी। इहो मुछुर असांजे घर आयो तो अचणु छो ॾिनसि? मूंखे गैरत ईंदी आहे, इहो असांजे घर टपे ई न। नियाणियूं शाणियूं वेठियूं हुतां ऐं इहो छापर टंगे असांजे घर में अचे, इज़त न आहे। बाक़ी तूं वञी सुरीलीअ खां पाण पुछी अचो त चिलकिणी किथे आहे, मथां ख़बर पवे। बाबल, लॻे थो त हिन विलायती लुधड़े खे सेठ धनू सम्झाईंदो हूंदो, पको कंदो हूंदो त कंहिंखे न ॿुधाइजांइ त असांजे ॻोठ जे विच मां पेट्रोल जी नदी थी वहे। हे मां सभु सम्झां थो मिठल, सभु सम्झां थो, एतिरो चरियो कोन आहे। भलो कंहिंखे वणे न वणे, विचां गिरह ज़रूरु खणे। धनो, ओ धनो, हे जेको पेट्रोल कढण आयो आहे न विलायती, हुनखे ॿाहिरि कढो। मश्किरन जो ॻोठ अथई, मश्किरन जो, मश्किरन जो ॻोठ अथई। ओ लालू, तूं किथे हुए? मां तोखे ॻोल्हियां पई। मूंखे पई ॻोल्हे? हा तोखे। हिकु त हिते एॾी त बोरियत आहे न, को अहिड़ो माण्हू ई नाहे जंहिंसां माण्हू ॻाल्हाए। ही धनू धोबी, ही त ॻाल्हाइण जहिड़ो ई नाहे। ॿियो वरी हू घोबाटो फिरी फिरी अची करे पुछे थो, पेट्रोल मिलियो, पेट्रोल मिलियो? मां त जवाबु ॾेई ॾेई तंग थी वई आहियां। ख़बर थी मूंखे त उहो मवाली बि न वणंदो थी। मूंखे ॾिसी करे ईअं गाना चवंदो आहे ॼण त मां उनजे इश्क में सफ़ा चरी थी वेंदसि। बोलो कंहिं जाइ जो, मूंखे त सिर्फ़ु तूं ई वणंदो आहीं। कसम अथई? सच, हिन करे त मां तोखे ॻोल्हियां पई। लालू, हिन बंदि कमरे में मुंहिंजो त साह थो घुटिजे। मूंखे ॿनीअ ते वठी हल न, मूंखे का जुहर ॾेखार, बाजरा ॾेखार। हाय, केॾी प्यारी सावक हूंदी ऐं तोसां गॾु केॾी अञा ख़ूबसूरत थी वेंदी। होॾे कमंद ॾे। हा हा, कमंद खां अलावा असांजे ॻोठ जूं नालियूं भलियूं आहिनि, गटर भला आहिनि, दुकान अथई, दर अथई, कुराड़ियूं अथई, कुराड़ा अथई, हुके वारा अथई, सुल्फी वारा, बीड़ी वारा सभु आहिनि। ओके ओके ओके, मां चेंज करे हींअर ई आयुसि। ओके, मूवी पे जा। हा भले, बेंगलो गुम थी वियो अथई या ॻोल्हींदो? लिटल जी बाबल अबू ऐं जी बंबू। वलू कंहिंखे वणे न वणे, पर विचां गिरह ज़रूरु खणे। ये ख़्याल में तो केरु बि कोन्हे, लॻे थो पेट्रोल ॻोल्हण विया। भला पेट्रोल लिकी छुपी छो ॻोल्हींदा? ڪهڙو کوهه آ جو دٻو ڪڍندا پاڻي جو ان مان؟ بابا پيٽرول ڳولڻو هوندن ته سرعام ڳوليندا. پوء ڌنوء جي اوطاق تي ڪا پهر ئي ڪانهي. بابل سڏ ڪري ٿا ڏسون، ڪو ڪنڊ پاسي متان پيو هجي. او سيٺ ڌنو! او گهوٻاٽا! او لالو! اڳي سڀ مري ويا ڇا؟ لالي آء لو يو لالي آء آء لو يو. لالو کي سڏ ڪيان. مون آ ڄرڪا وڻا نه وڻا وچان گرو کڻا. جهل تي تان چپو ڦٽي ڪيائين ته ٻٽي ٻاهر ڪڍئين. نڪر ڇا ٿو ڪرين هتي؟ لڙي بندوق تنهنجو ٺڪ. خدا کان مان ٻيو ڇا گهران، جي لالي تون ملي ته مان ٺران، ٺران ئي ٺران. بابل او بابل، لاليء کي ڏسي ولايتڻ وسري ويئي ڇا؟ اڇا ته معنيٰ لوس پيد هتي آيا آهيو، ها نه؟ لالي، مهمان ڪٿي آ؟ اسان هن کي دعوت ڏيڻ آيا آهيون. خيرات جي؟ ها ها ڀلي ڪيو، پيٽرول جو جو آسرو اٿو، هونء به توهان ڀلجي ڪڏهن پيء ڏاڏي جو ته ختمو ڪونه ڏياريو هوندو. لالي، ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي، پر وچان گرهه ضرور ڪري. لالي، جيڪڏهن تون مون کي وچان گرهه کڻڻ ڏين نه ته مان اها ڪتي واري نوس نوس ڪرڻ ڇڏي ڏيان ها. او مئا کڳا، لاليء جو گرهه کڻڻ ايترو آسان ناهي. اهي آڱريون ڀڃي ڇڏينديسئين مان. او پهلوان جي ڌيء، ڊيگهه کي ڇڏ. اهو ٻڌاء ته پيٽرول وارو مهمان ڪٿي آ؟ پيٽرول تي هلڻ وارو ته اسان وٽ ڪير ڪونهي ڪو. سڀ پاڻي، چانهه، ماني تي هلندا آهن. لالي، مٺل جو اهو مقصد آ ته جيڪو اسان جي ڳوٺ ۾ پيٽرول ڳولڻ آيو آ نه، اهو ڪٿي آ؟ اهو سيٺ ڌنوء سان ٻاهر نڪتل آ. ۽ مهمانڙي؟ آهي نه پنهنجي اصلي اوقات تي. ان جي پڇا نه ڪيو. هوء وڏي عزت واري ڇوڪري آ. اسان بيستا ضرور آهيون، پر هن کي عزت ڏيڻ آيا آهيون. تون رڳو هن کي اهو پيغامڙو پهچاء ته بيستن جو چيئرمين ۽ اڌ ڳوٺ جو چڱو مڙس ولڻ خان توهان سان ملڻ آيو بس. انهي سان توهان نٿا ملي سگهو. هوء مصروف آهي. ڪنهن سان؟ ميڪ اپ ۾. ها ها ڀلي ميڪ اپ ڪري، سدائين ميڪ اپ ڪري، ڀلي پنهنجو پاڻ کي سينگاري، اسين هتي ويٺا آهيون. انتظار ڪرڻو اٿو نه، وڃي ٻاهر ڪيو، هتي ڇو ڪني ڪرڻ آيا آهيو؟ ها. لالي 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 هيڏي هيڏي ٿي وئي. مٺل. جي بابل. بابل جيڪڏهن ڪو گهوٻاٽي جهڙو ٿرڊ ڪلاس ماڻهو چوي ها نه ته هتان ٻاهر نڪرو، قطعي ٻاهر ڪونه نڪران ها. پر هاڻي جيڪڏهن آء لو يو لالي چئي وئي آ ته پوء يار ٻاهر هلڻو ئي پوندو. ابو. جي بابو. لڳي ٿو توکي نڪ ڪونهي. پر تون هن لاليء سان ملڻ آئين ڇا؟ تون ته ولايتڻ سان ملڻ آيو آهين. تنهن ڪري هتي ويهه، مان ڪونه هلندس. ٺيڪ. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هتي ڪيترو مزو آ. اسان سان هوندي نه اهڙا ئي مزا هوندئي. تون ڏاڍو دلچسپ ماڻهو آهين. ته پوء تون به دلچسپي وٺ نه. وٺان ته پئي، اڃا ڇا ڪيان؟ لالو، هتي ڪا ڪرائي تي جڳهه ملندي؟ مان چاهيان ٿي ته مان اتي ئي رهان. اڪيلي؟ تون جو آهين، تون مون سان گڏ نه رهندين ڇا؟ نه بانا، لالي ماري اڳي چلڪڻيء ڪري مون تي تتي پئي آ. اها لالي ۽ چلڪڻي ڪير آ؟ لالي منهنجي زال آ ۽ چلڪڻي اسان جي ڳوٺ جي آ. تون شادي شده آهين؟ ها مان شادي شده آهيان، سيٺ ڌنوء منهنجي ننڍي هوندي شادي ڪرائي ڇڏي. هتي ڀلا ننڍي لاء شادي ڇو ڪرائي ڇڏيندا آهن؟ ڀيڻ هي اڇو منهن. ڏس مان ڪيڏي وڏي ٿي وئي آهيان پر اڃا تائين شادي ڪونه ڪئي اٿم. مون کي ته اهڙي ڇوڪري جي تلاش آهي جيڪو تو جيان ڳوٺ جو هجي. مان سمجهي ويو آهيان هن جا ارادا صحيح نه اٿو.